Usha salam para Muhammad Arabis Rahmat Barakat Jirai Muhammad Arabis Rasulullah Surah Qiyamah Ayat Nomor Sada Mekur Quran Mahfuz Azainai Muhammad Kaitan Kudu Jama Adi Dahan Pardu Adi Dahan Kaji Dahan Rasul Sajid Zabai Rasul Sajid Gila Sekia Gala Di Durul Azrahmat Rasul Sajid Zabai Sallallahu Alaihi Wasallam Rasulullah Majaz tawai ko iman zahir hai tumhe umum zahir hai to dil ke chashm gaye ne iman bedar agar iman dil ke chashm bedar ghat aasa yata se baharam sirf im dil ke chashm gaye ko se bedar aaj se roz ikma masjid khan ka noor hai se dil bar bar se quran shri wajah kara ke ye dil ke chashm kit ke kaise wajah sanin to mardan chalo mardan ho chalo zanin ho yani ke ye chuk mardan zanin kabar chhe zanin ke mardas muwa chhe zanin ke mardas siya shah chhe zanin ke mardas zanin te chhe sochun us kit kin karo pan ro bhi adar chhe ne banne mardan te sochun us kit kin karo ro bhi adar chhe ne banne mujhe se sore zanin ko mujhe juma da asan sari mulk ke kashmir ke masjid mein gaire asan zanan bhi ta khel se Yusna lahir asli jemaah
چھوڑ دے کر یوس یہ ولی صوفی رہتاو یا وسی اگر ظاہری طور تو کوئی جمان وچھو قادم مدین چسلی آو یہ لچوان کو کھڑا ہے شاہی ہمدان نے لچوان کو کھڑا کر خدا اس یوس تے ولی آ تو ایک کرے ملک ساز کھڑا صرف اج کے ورڈ یا شیخ مری بات پر وچھن پن پان دے بات حرام تاون خاطر چھ تیار سوچ جو سلام اسلام جو سلام زار جو سلام دہی جو سلام مجھے سے جوان صرف لگ سلام اس زار اس بے سر نکس موشر چھ بابا لچ باد واز کشمیر اس مدد گسان صرف اخ انسان چھ لچ تراوا شراب تراوا زار تراوا سنگ مر کر من مر بس بہن کیا چھ یمن چھ نہ دل کس کا خوش ہوران میون اولاد دو تو دل پھرتن میں کوڑ دے جوان دل پھرتن اتے کن چھ ما حکم علم بردار نیار یہ دل کا مایل خدا اس یہ گس نہ مایل تھڑے ترکو سے زبان اسلام سے گس دل کے اسلام سے دل کے موضوع سے تو تان گس نہ گان یو کال دل اس گان گس کلمہ حق کو وائلا اس یہ وسیل آو یہ مائی صوفی ریش آتا ظاہری طور پر جو تا یہ من نیش گئی لوگ کھڑا زنی تو مرد گوس پاک اس نیش گئی کھڑا علمدار اس نیش گئی کھڑا عدر سلطان اس نیش گئی کھڑا شاہی حمدان اس نیش گئی کھڑا پورت کرت مو اہل پیتر ہی منا روش اس کے چن پنی زنان دکھا اس کے چن پنی پورت کھڑا اس کے چن پنی آیات کھڑا یہ مکس دعوی دل خدا اس خدا اس نیش کوتا چھ رہبری ضرورت ہے دلی اگر چھ کس نے مسئلہ کا اگر چھ حق ذات وری تے موس خدا دی تن پت روزہ تلاوت کرا سورہ حج اتے بولے سی جو تو عربی پڑھ با عربی پڑھ پڑھ پچھ چاہے مانی ہوے نیم سے کالس پہ اوز چھے چھے نہ کہانی وہ دنیا اسے سیرس میں دل سے حج کو مگر کاشر پڑھ پڑھ اتے پڑھ چھی اتے پڑھ ویسا اگو عربی بے پڑھ چھ کاشر پڑھ جس تک دلس من دل سینس من دل چھی ہوئی چھو کنو اچھی نہیں اچھی نہیں عربی پڑھ پڑھ کاشر تاچم رکھ جتے مجھے چھو بنگ یہ یہ کالس پڑھ اور سچے چھے نکان اس سے سینس من دل چھو ہوئی چھو کنو یہ کاشر پڑھ پڑھ تے مانے پڑھ تے ہی رہ چاہتے وہ اتے چھے دماغ لڑاؤں اتے چھے کاشر تھاپ تراؤں ضروری عربی پڑھوں دل دلس وسیل ترم کوشن کو سزا وا یہ وسیل خان کا کئی میں کوہ بھی آواز چاہتے تب ہم رسول کریم اگر چینج پہ گئے وسیل خان کا تر پہ اکر پور سو وسن کا بہوس ایران پہ تے علمداری کشمیر سے یواد نہ تو اس تو شریعت کو پہلوان کہیں کشمیر نے موکن سے مثال بنا نصب راز سلطان حضرت سید پاک خان پریزگار اس شریعت سے باسوات اس امس کھاگی امس کیا چھو مزور بیٹیو سوال جواب امس کھاگی امس کیا چھو این یہ کیا چھو کنون ایران پر کھاگ چھو سوال چھو واتو ملکی کشمیر تیتی چھو چھو مورا حبر کس چونیز دل سے علاج کے چھو سوچنگا این دو ایران ایران یہ موت وسیل خان خاطر کشمیر نہ تو تگے نہ میں اس رسول خدا سے بس چین بارو میں اتنے عالم دار بھائی نہ عالم بردر اس پر نہ میون دو اچھا سے میں پر عام تکر آئی اس کو سار کام تل چھو میں مثال آو مور نہیں مجھے ایمریٹ کوٹ ہم کیا کر رہا ہے میں کرائی میں چار سار دبان حضرت سلطا یہ صحیح میں پاک دبان یعنی میں عالم دارن چار سار پو میں ہر رج آو گاش میں دودھ پڑھ دیں میں آو پچھان پچھوس مسلمان یعنی کہ یوں شریعت پالت اس نے میون دل سرکم کرت یوں شریعت پالت میون سر روح اس نے سرکم کرت میں چار زر بول تو میں توڑ فکر میں اس روح لو کھین بہت سے لوگ کچھ مت ہی نہیں رہا پاکن پور اس ہو پاکن پور یہ دل چھو تجاز نے بچ دی تجاز نے چاکولا مودانا گنر جنگل کون جنگل ہو اس
Sari Sharif peta oj nera pata jitki sarkan broj tawa jandu loyti. Itai kini oj sain jandu loyti tawa pakar pursan. Aimin jandu sain kosi ma aji makhe ya kuri. Na toh jakut. Yen uta dos vatan pato sain ke naza. Bosus kaum karan tisa. Bosus dama na megoz doi kasu laila to tiri ke. Mechu karun Muhammad Khudais. Muhammad ilallah. Khuda is waro chumka Hazrat Muhammad Maud Rasul aini thon ku salim khane nyane masbe am dus thape ha kya kanya kalimo thon ku shirik kalimo thon ku shirik mesh juma namaz pade chuk pade mahmud rasulullah ila khuda is waro chumka mahmud sari karan ke roju mahmud rasul be rasul rasul kalimo thon ke Mahmud sendiri juga sih, zaka, suri Quran terus sebar ke kalam Mahmud. Asmanu zamin kayak mana? Jahannam jannat kayak mana? Ini sih kalimat tahi guys. Ini kalimat sih mahabbat kor tembok kalah guys sama suri zamin. Aku tuh kayak, terus kayak. Ini kalimat zanne zalandari Kashmir, kalimat Muhammad Taqiyat korun darshan tuh tak hargian. Maka Muhammad Muhammad mau orang paling semuanya panen suara. Ini kalimat tahi kok? Ilallah sunnah warahmatullah, Allah sunnah warahmatullah. Support system, sainin margin mention of wazoo is the pata, sainin begin channel putan is the pata, gosul chum guest mewan karun, zain chum mewan chan, zain channel gosul is pepita. Ya misna marno gosul pata chut zaini kachas pata, shukuni gosul. Lala mata aye, sainin, gwarer unnam kunai wazun, ilallah. Nebrai to pramandara chut. Andar aatun wujud dao darman kar la karma goran munna kune wasun nebre to apna andar aatun sei lai go ma to wasun tabe lai go na gaina kalima ikorum tem sta ba su kalima pade tem por dulu kalima yus por rasul kalima alo gore ibda sanje hul go quran ay surah ikra para ya rasulullah Wargo sukalima yuspor rusuli kerima aina, wargo aina lu kerim kara, yus sanjahan wari rusuli kerima so, aina lu kerim wara zuru lu kerim, wara zuru lu kerim, wara zuman lu kerim, padu wakura ane zuru, surai kara ibu koru, dar mani, at mani jiwa jem mosa mulal mani, tempur rahabat, tempur manu bai rahabat, tempur wadu dai tutai anda, Kalimai kurum, kalimai sarum, kalimai balum, panun pan, adalah lewat selamakan. Musalmanan cunum ini kalimai. Imoto zaman kalimai, yang dapat asyik kalimu goy, kau kalimu goy, surai munafik punai matre. Ini zam cai musalman. Ini dilus kaj, macu mohram sekarang. Ya dilus mesiai as, kaj bepe tak dilus mau us gumras. Ini cunum Yusuf musalman muzai, Yusuf India muzai. Yus gumras, suci kaj. Yang amal kar dilan sum bagi Hindu muzasin amal sum mandu subah jaman suri jaman dari Khuda. Masih bar bar bayi jaman ini. Go use lalu masih kalimu sur ayukur Khuda atau Rasul Hazrat. Sayang si pewan mana siem kafsi zahiri muzasin. Yang si mana masalah kasih. Akhirnya pahingi dalil cha pahal tamayin dalil cha musalman suni musalman su wasil namun atpet agar surai hajas hajas dorang cho makin chai zahin wasil ya wasil wala yin me kashni me jelas gawai zahir chibu quran arbi part mara patan kawchir part ekte wala bayi hajji me wanun dil chui kuon yin dil chui me alay o wasil Yel me rahabar kalimat trai kasas gay, tria. Yel me jil me ada rahabar kari kas gay, tria. Surim gay amal. Surim gay apa? Beris ber amal. Surim gay amal. Puncak cinti dan dida. Suar ya, puncak Muhammad. Suar nahar bau kha kha. Puncak cinti zuru, rasmul. Jadi insan sebar. Char pun suar kitab. Salih cepunya suar pahar. Suar anasir agar ka anasir treyo trey asli ya kaya berapa
سور اناسر چار کل زن پرین جائے چھے سون سون حسن میں سور پہر پونچم چھنے رام پانے بہر اسے کیا وہ بھی تل بکھاس تل سر پیپ نہیں تل ربی بھو وہ بھی تل کھا پچوس آب لاغو پدبوس ہوا پدبوس تا پچھ بیل پڑی زور سور دور تیار بیچ تے بیل زور اتھائی کنچی وسیل زور زمین سوچی وسیل بہت کت کنیری بیا پوٹ اس نو نائی وٹ دا پوٹ چھ زمین دا کھور نو کال نہ بنیا ر کال بیا تر چھان کول دا روہ تدی وٹ کنے با تے تھے گن چھ پنن پا اتو چھ وسے ہا مجھے سے پائٹی پائٹی ڈگری چھ کوڑی چھ لڑک چھ اتھ پہ وسے لو ظاہر تو سو وسے پان پڑی گت چھ وسے ائی اس کون چھ شیر اگر تو منان تو نظر وسے وارے چھ بیا پوٹ اس نو وچ تکائی پڑ قسم ہے چھو کہاں کی کہاں رہے تھے ناٹھو کی وسیل دنیا پر تو چلین وسیل وارائی مقام وسیل آسی تھی نہیں پکی دنیا اتا ہی کنچر اگبا اگبا اس نے کسی وسیل آسو اگر نو اگبا اس وسیل آسی کی ہن پٹھا رہے خوچو خدا اس سورہ مائدہ آئی نوی پانس بیس ہونڈی منا دیکھ بعد نکتا وسیل وسیلے ہائے سے چون مان کت کی منی پا چون روح کت کی منی پا چون دل کت کی منی پا تاوی ان میں اگر چھ ہتا سوری اسی زند روز پاٹ پاڑے چھ سورے حج اکی ونے چھ یو دیو دل چھکوں یل گچھے نا یوس ما سیاحت راہ برا دلس یل کری یوس ما سائر نی آلم اسنا مجھے دوال بڑ کیا جو روح ایسی مجھے یل یلیت راہ بر کری یلی مجھے دل یالک ہے اس کے ہی دل چنی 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 یہ سر قرآن کی آیت کے چاہے حرز یہ میں آت آمز گاڑ دوت یہ امانت دوت یہ رہبر کیا سر کیا بھومنی تو پاڑ دو قرآن سوری مسئلہ کی تنگ رو اپنی میں آیت کھولا میں سب کن سے لڑا میں دین یہ میں آیت میں کرن مطمئن کی دن گئی دلیا کنی اس گئے یوز دل یل کر تو وہ تاج کیا اس لئے تو ہی سوال ہونا ہے رہبر کات پیو نام عام کتھا فرمو گو اسے پاس مفتی عظم سوئن مفتی گئی ولی بس ان بار کہاں مفتی مانا کتلا ہے مو مفتی گئی یہ مو رسول کریم سے مفتی جو مفتی حجن کی منہ بیو یہ مو کو دین سے مفتی کو دین سے کرنے کتلا دین براہ نکاتر نے فتوان چی کرنے دین سے کرنے کتلا براہ نکاتر نے تم گئے اولیاء کرام من دین ہے زندہ گو سے پاس دبا ولی اس عام کتا ہونا دبا رہبر پچھون میں بس اس ہیری پان لڑی زن مادی ہونا اے رہبر پچھان رہبر پچھان کیا ہونا رہبر پچھان ہونا ان سے سورہ حج اس میں یہ آیت بسے دل کرنے زند سے پچھان ہو چکیا قرآن اس میں سے کوڑی ہو مومن تا کہ قرآن پڑھ کے لبت نہیں یتکان آت وسیل پہی یس سے آت دلوز مہر دائی کرتے زندہ مجھ خدا تو رہبر کیا میں سوری پنیان بنا میں ولی کیا گئی صوفی کیا گئی سورہ یار اس آئیت میں دوڑ تروڑ خبردار میں نے ولیان کون دار نہ کہا گم من چل دنیا اس پڑھتے پاس آرہ تو باس مزدنی وسیل سوری بنا وسیل کو سورہ آراب جات پونچ بات کرنی ہے جگہ دلس میں یہ چھو تو نوک قدم انا اس سے مانے سارا خدا ہے اس تیرے قبر میں بسو اج مو ملو تنتنی دوک بجی بھی بس یہ چھو نوک قدم انا اس مسلمان مسلمان کے سن محمد عربی سورہ اعراف ذات پونچ مائے سے مسئلہ پڑا کار میں ذکر دلاس مو خوب سان اے سان شور بن کے خوب سان اے سان شور بن مو میرے پارٹی ائی سورہ اعراف ذات پونچ مائے یہ ذکر بنی نا وہ پڑھا چھ زبان خدا چھ منا جو چھ مسلمان دل چھ گئی زبان اسلام پوری خدا ان پر یہ چھ منا دل اسم خوف سان اور سان مغری پڑھ چھ سورہ احراب دا کو جمع پڑھ گڑ عربی پڑھ تو پچھ چھ کو چھ ترجمہ کر نی چھ کہ دل اسم خوف سان اور سان شور ہونے کی یعنی کہ دل بنا پا کٹ پڑھ چھ کو چھ پٹ اج پر چھ نی ذکر پائی چھ ایک بار ماں سے ذکر ترین پوائنٹ چاہتا ہے ذکر چنیز باتا ہے ایمی سے ضروری کوئی سے والا نیوانتا خدا چھو والا ذکر کر کے لسل سے چھپس ان سے کہ میں خوب سان تو اجی سان یا ذکر زانی پاکر پوئی سوئے ایمی سے ایران کرتے ہو بڑا تو مور دینے تب ہی کری آیت سان تب چند چشمن آز کاش نور دینے ولی اسم میں یہ ایمی سے علم تعالی نے ذکر ہاؤ
Saya ingin mengingatkan kepada Anda, saya ingin mengingatkan kepada Anda,
بچمنس مز گۄڈے رسول کریم سندس روحنس بچو مزو تمہ ایمان اچھا تہ ذکر اس کتھ سورہ دا نمنمتا کتا یا رسول ذکر تہ ادا کر اس نے کری قیام بیس مصیبت کار تلا پھر قران صبح اج بن چکی یو سے میں ذکر ادا کر اس نے کری مصیبت اس کو ذکر چس کی یہ پڑھی مومن اگر پڑھی صحیح چھس تلاوت پر عربی پر پچھو کوشش تاجن دی بنی یو سے ذکر کرے تم سائز قیام تو مصیبت وہ بھائی اس نے ذکر چس نہ بس تو شاہ رکھ مران کی نش کوش صرف رہبر خدا اور سر سن کس اگر خدا وجود چھ رہبر اگر نبی وجود چھ رہبر رہبر وچ میں دین حق چھ رکھ شاہ رکھ اس سچ نہ وات محمد عربی سن یت کن انسان شاہ رکھ بیت کیسے پکڑو یت کن جو رہبر دین نہ رکھ شاہ رکھ تبے فرمو سید خواجہ غلام بن بیگ سنن رحمتہ دپان مول پتہ یوتا ضروری یت کن انسان سن شاہ شاہ تاو بنی پھکبا من دپ ث نماز من دپ ثور روز من دپ زگا سچ ال تج چھ ونان دل تج چھ ونان روز تج چھ ونان دلش نے ذکر وچ کہ تاس پنی نہ ائے نماز پنی نہ ائے روزن چھ پنی نہ ائے زگا چھ پنی نہ ائے پرد چھ پنی نہ ائے ذکر چھ کیا مے سے ذکر ہائے ہری بول چھ سنا لڑی سا چھ مرد زنن مرد چھ کا کاز نماز چھ زنن مرد یو ذکر چھ ہائے یہ تو ڈیچے مصیبت تھوٹ سگسی راج خدا تو خدا اسو یہ رہبر کیا چھے با بلے میں تھانا یہ رہبر کیا چھے یہ ذکر چھے صرف نبی اس یا سے میں ذکر کسی یا آتا ہوں اس نے یہ کاری نبی اس نیشی نبی نبر چھے نا نبی او کم امبا پنگن ولین تو صوفی یہ سے رہبر سے آئی مصیبت دور کری تب ہی منا چھے رہبر بچا اسی تمس آزاد کریں اسی سے سکتا باوا قرآن میں سے کوڑ اصلی پریکٹیکل کو سے چاہا ہمارا رہا ہے کس رہا ہے جوڑو کرنا سیارہ کرنا لپا مز خبران ہو نکے یہ من میں منو تک پی یہ ریمو صوفی کلام بوزان تو بس پاکوان نک نکن کران ذکر کلام باجن کران ذکر پی کرن اقبال سمجھ فقیر سمد میر سواب کار رحیم سومس احمد بٹوار اس کرہ نماز دودو احمد سرگر اس کریکٹو اندری انن کلام تلک میں سارتے بدل فائدی قرآن چھونا تدر فکر قرآن چھونا ذکر کر مچھے تے چھاڑے یو صوفی کلام چھے ان چھے ذکر کر مچھا سا پاتے یہ اچھا بیئے وانا وہ کتبا تک اس قرآن ویور امامی غزالی اوس پنیس وقت اس مز سیدکن دریا جو دیکن اور شریعت کو لکھتا مسکر ایلی رہا پر پیوست تو تائم اس نے مانے نہیں بات کو سائے سے مانتا صوفی کلام اس مطلب دمنا سائے کیا اندھ پری وہ آسمان زمین تکڑی یہ وقت تھو دی یہ شو پچھ قرآن سے مران ذکر دار چھو پچھ جل سے ذکر بنے ہی میں تو تمہیں کہ مقام ساری زمین مارتا موچھو تران فکر میں قرآن کیا چھو مران شو از در اللہ موچھو تائم چھا حدیث کیا چھو مران موچھو تائم مران سول پک علم دارن کیا مران تو تائم کونی لیے کونسی لینا یہ تائم تائم فکر رہ پر پچھا وہ اگر ممری تے پارے با ہم سے وہ لاغر نہ گیا دبان بھائی دے دبان یہ من آسا آئی من چھے خطرناک قیام دا مصیبت ہم سے اگر نہیں ذکر بھائی یہ ذکر ہے تھا پاکر پور سو بس من سے صاحب چھاڑی نے کل کے کشمیر اس منور دی نے بلی اس تائم باب اسے ذکر سارے امیری گئے اس کھاؤں سارے خطری کھاؤں اسے بیان پوچھم چھے رسول کریم اللہ صاحب چنو نور لینے بلی میڈس نبیس تاکی نا پان پاکر پوچھ سو بسی ایران سمجھے تمہیں نبی آلم دارا سے بزو نا ایڈکاس خون ارزم وقت کس روچس جتا ہے کن ہے کن توتان ایمان کہاں دروز گئے چھو اگر یہ جو وقتی علم بردار زمین پر جیمان آگو کنی اولیاء صوفی جمن نیش یہ کان گیر کان سے گیر یہ مسلم شاہدان خزانے باور اگر آر دور اس مسکان چاہش ولی میں محمد و قسم میں کیا کہہ دنیا بچھل پریکٹیکل مرائے میں کیوں ہلائے ایک ملوز میں
اگر وقتس من دنیا سمس کتا صوفی آسن زمین تائی مقام آسن شریعت اولی آسن تمن چھو وقت کی سلام بردار سے دست بھائی لا الہ الا اللہ
أمس راج گژھ پتا تم سوت اہل بیت خاندان سوت یار تم کو دولت کس مے کیا باغن کر مے گژھ باغ مالک أمس باغ مالک دور تمس نیر اردا ساسا أمس باغ تماشے نیش جہنم دیم چھنے نیشن کڑی مو کس یہ کینس کیا کریا أمس شان تن کو ہن نور أمس بیم صرف تہن میں ناراض ہو مے کو سم راج روزن خدا تو خدا ہے سن رسول یہ چھ مشتاق تے سن بتائی بنیا رہا پر سارن جا نمرا ساگر نے گلاس کھائے چلی بجی منی منڈی دا وے اسے کھائے تو نہیں کیا کہ جاؤ بس سارے مسئلہ کر والا نے ایت سمجھو اگر مومن تے پڑھو تے ایت کھائے چلے سارے مس دو کیا کرو خدا اس بوز ونی آلے دے سن کما دے اللہ وجہ کرن سان کو کھائے پٹ سن رما وسائی تو بوشنی ذکر کچ من دا بے میں اوٹ میں ولائی من دوکڑی وے اسے نماز صرف نماز چھ سورہ نساء سورة النساء آخر تيم آئے آخر تيم نماز پڑھ سورة النساء آخر تيم آئے نماز پڑھ کرو میرے ذکر خود بجد بہت شجد بمنے اولی النساء بمنے اہل بیت النساء بمنے پنس رسول کریم سنسا یہ شک مسئلہ شجد نماز پڑھ خود بہت بہت شنگ دنس گڑے نبی ہائے ذکر آئے پچھے چس گو چون یہ توت کش آسون یہ گاشتا آسون منی یہ چھنا من باز پڑھی کیا سی پڑھو زبان کتاب کس من پڑھے ان کتاب لو سی تی مولوی رومیس کی تم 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 تاک تم گیس کتاب ہے مولوی رومیس کو تبریز نے پڑھ کتاب کہیں ہر ان جس کے تم نے عمر عمل سے نہ پانی تم نے سیکھا ہی نہ عمل سے رکھا ہے یہ رکھا ہے کس نے کس نے ہاتھ پٹ الگ
Surah Mutaffifin ayat nomor 1 itu kenapa?
Jangan sorry,
Saya cek ini
Bosan mesin lagi na haram, cuman jahil nama aja salalas. Yo, tapi ini mau mesin itu cuman. Atlet batal es. Yang ini jahil nama panen cuman kemudian jahil nama setelah partai punya mas berka. Mau ini suatu haram kor, darat yang mau syariat mana sirip dia teri aja. Syariat thomu itu mau sirip dia na haram kerawan. Jadi syariat paling bebana kerahan mau itu patah antai. Syariat itu dar, suatu tahun haram tahun galat tahun. Sucian kau sih. Bikus syariat mana? Syariat teri aja, syariat teri aja, thomu syariat. Namaz, roza, zakat, haram tahun, galat tahun, syarat tahun, zat tahun juga kau syariat. Oh syubiri aja, itu aja suari khawari aja. Tawar cun nang nung pon, resh dinas, berdua dir, din nung puni resh, nikah cun dinas, lagi skor marta zanti kaj pas nimaat pardi, marta pas nimaat, zanti kaj pas nang marta te rahbir itu nimaat ke terus pardi, tapi sih shubi nikah, nikah cun dia cun puni, dah itu nung tarik teman sih jemu, jangan na permanas. Surah Nur akhirnya tuh ada yang pandai kerjus nung puni. Surah Ahzab ayat pun kena dia asal panjang asal baca Musliman saja nuna pandu kiri, aku nuna put kiri pan, mungkin nak gay, kisah puni, harus nukuni, nama asal tarik, ruas di tarik, zakat di tarik, mungkin haiwan orang pada, buat calon calon saja nuna pada, tapi mungkin tu ye kim kisah misal, isu khuda ayat dia itu zaman saja nuna marat khara gay, itu lagi Quran kim kaum, ayat Allah animal, ladies thay is ladies oka, ya cuma dar nuna war nuna macam ladies kari macam ladies oka. इमान से मैं पाई मंद करूं नियम लड़ीज़ न हावन ऐसे क्या कोई एम खत्म होकर नियम पाते फोन इन पर साइन इन ताली में नहीं होते कोई खड़ा करा इमान हावन नमाज पढ़ना वान आई नमाज हावन रोज़ हावन तब एक कराम पाई मंदे उसूल इमान सच ऐसा लड़ीज़ मिशन ताला की मिशन मार्च करा मारते इसे मार कश्मीर क्या जब लड़ीज़ हाई उतार लड़ीज़ का नेवर मेरी एलिगे लड़ीज़ ना खड़ा ये लड़ीज़ नेवर ड्राई ना तो थोड़ो मुझे मुझे पूता जो उमर गिरियां उसके ढंग जो रहमत ने जुदावा याद आलम दबान से काबिल हैं निशुंद से इन्द्रिय सुनते तो एक फिक्र मोमिन क्या तो ताई हेकुन ताई कुरान जो सामने तो काला रहबर हलीस फिर नबी उत्तर फरवरी में दिल्ली जिक्राय सोच जन्द वो ये पानी ना मिस्र रहबर स्वर आई थोथा मक्का या दलिक रहबर हूँ आवले हम ना दलिक रसूल के लिए मुस्लिम खजाने सुबह तो क्या हराम क्या गलत क्या इतना शैतान वागर पंजाई पूर्व पेड़स नियारा मिस्तमाई चीनवाई जीन क्या ये हवा जीन है माने पूर्ण में सुबह उसका आगे जने पाई नहीं हम क्या सिखा रहे जल चुकोड़ी में शरीर बड़े मुसोरे बड़े था जल चुकोड़ी अंदर कहीं भी हो हम शरीर नमाज से कहीं जल चुन साइन नबरे ने वही पढ़ाई खोद का जोग नमस्ते खोद का जोग दांत नियुक्तिनर قرآن سورہ بکر آخت اکنزا امائیت ایتا دروب فرما سورہ بکر آخت اکنزا امائیت رسول تاہی مز رسول اس لئے قرآن چا آئی تھیشنائی نبی وہ تھیشنائی نبی شہشنائی پنن آشک خوابن بات اس لئے آئی تھیشنائی اس لئے باہ کرے وہ دل آئی تھیشنائی مہینی باہ کی کس کرے اولی ہی اس میں آج پڑھ ہوں دلس بے اس حکمت آئی یہ اس خدا ایسان دور ہمزے حکمت کرن کام بچا میں کرو ہمزے چلاو نظام زندہ کرو نہ تو چھے بے شک پنی کوڑی کالے سکو تو کن خاندرن مصرے کتنا فسا داج دولت مجھے سے داج اس پر کوڑی مار خود کشی کران کوڑی کات پر ایمان چھوڑی بچائیں سوڑ کے یہ جمع چھے یہ جاری تجری ہے نہیں نظام کسے روشت داج اس پر بچے سمارا गरीब कोई डोला, गरीब मिस्किन डोला, कुछ शेरियत छुट्टे में मत, सर, मन कोई दिन कुछ नहीं, आज वो शेरियत एक कानून निकाल चुके हैं, निकाल चुके हैं, निकाल चुके हैं, हर हाल में गिल्स रिल, निकाल सूरह हरमो हदे क्या आशान, जब सूरत पसेंगी, कोई दिन सालान मर्दस पर, वो आधी दिन सं जमाएं जन आलावालेन ह یہ اس کام کون ہے کس مردس پر سٹ رات دو اتراؤن عبادت گئیم سے پتہ ہم مرد زینی پر اچھنے شریف فرمو رسولی کریم آخر زمان سنتا سن زینی قبل پر یہ زینی منہ ٹھیک ہے ہم کوڑی نو بچ کن کیا اس کوڑی سو تاک دن تک دن مرد شکم بہم بلائی اور چھو ٹو پی اس پر اتھا جو یا یہ موہج کن چھو پائی کمبر سر کم یہ تکو رسولی کریم سورہ ایمیا اکر سکے بار نسو سائر میں آل میں رحمت رسولی خدا
Wali Sufian bin Majid pun sahih dikarun, kaum baik sama Rahul. Sari paygan mai maju sekumat, sari mai wali ay maju sekumat. Kasam khuda agar risha sum taqat hukum yang asam dunia asam, jadi nur asam. Sosi thot, kami sekarang sendiri thar sume maju. Berhadas. Agar ah kaya zemi thas, maju zain kum berun pa. Agar zain kum pa, agar dien kes pa. Agar zain kum pa, kau khatam kau sore. Tuh kaya jauh. Tuh kaya sekindu zain ni cina sih. Tuh bisu tuh kaya jauh. Sani maja asna koi, sani maja asna lakji. Darmani yae sen, iman ladizan hoi wat rahi rasti, iman ayo hadaiti jwa. Wajo sani wana panne panne khandari karu khada, kuali khada, kumut amal lagi kumni yukkana sani khada kiri. Sari ladiz kasan, taliman hindi wad baat. Sari kum sani kasan yu taliman hindi wad baat. Iman ayo rahi rasti jwa tau, iman te shubas kabar buchi, iman te shubas moat buchi. Iman tu sakral tu maut tu cuma mana hawa panah, ini panas mula. Padahal sih ini panas mula. Sari tadi pun pernah kata sari ladies mardi. Bicara itu kalau cakap subuh saya mukodin dia ukhun, zainin dia ukhun ini pecahan. Ini panas sampai itu ayat itu jazbah. Hadis, saya sih mardi dia ayat kalau cakap ayat itu, bujuk padahal kita cuma ini ukhun. Bejujoy, bejusu khan kas pan, ini pan tu muncul di ruang payi itu ini yang cakap mas. Bagi apa dah asyik pagi asman asyik. Ad panda sujud tadi, yud kharca wes gyer, gyer mana zui, ad itu tuhai kabab, mana zaman ni, ad itu tuhai kabab, bandel mana ini, bandel macam ni, tuhai agar dia korup kita Allah itu dasar ni, baik tu mana Allah korup kita Allah itu dasar ni, yus misal kali ni itu khara ke sah khara, kali mana misal itu cuma, saya mikir tu kali mana, kali tu kali kali mana, sampai kali tu kali khara, macam tawai orang dah lah lela, yang kesan dishek mana kaya, dishek ke dishek mana beri tu. Practice itu sekarang kori kori, yani itu semua tu kerja di imit disekasan, hub disekasan, swami disekasan. Yang baca kalan, memang kori kalan, tayar, kabir khatul, tayar itu khatul. Macam kita pasal kau si, macam sih akhir sah, ladies marit kabir khatul tayar. Kayaan itu khatul tayar. Kau ni mana rahi rasa itu baca, ada itu baca. Aku khatul face sahur di saat itu khusyuk kerana kian sahazat. Pada tu usul di nama kami ini. Saya ni yang kemudian saya khusyuk kerana kian sahazat karu. Jauh saya ni pergi raham, kaya itu panen panen baca yuk. Khusyuk syar rahbar rahbar barai cantum, hasur cahmanat, begasti kaya buat baik insan. Acun mana purta surai anukubud ayat matunanza. Imyanya roshan ayat cinti hinan senan. Ayat ini Quran. Imyanya roshan ayat cinti hinan senan. Masiman mana aja batau? Hari musyras. Ya ikat gay akal ikan. Samandar bayu uci pesis. Pesis Quran pesis na pesis go samandar. Aje kati. Tadi gay ya isi. Macam berapa nanti? Mana yang Jibril khazuyo dunia ada? Kita sah boitan, kita sah tul, kota tul, sah boda. Tadi tu? Khazuyo khada isi ni razan, sazan, siapa patah cikgu mandir kaya. Dunia semua dalam suci. Sambandar semua dalam suci ni ada dalam suci aja. Sejuk punya hobi pernah, sejuk boleh pernah ini, nyaman cek, Quran boi, rosh cek, Quran boi, sajad cek, Quran boi, zikir kar, cek cik, goji, amal cek. ये मैं कहता हूँ कुरान आप देखो ना कौशिक अगर तो ये निशान से तो ये वो पचान खुदा खुदा इसको उसूल खुदा तो उसूल ही ना काम ये भी ऐड पैसे नहीं पास तारीफ तारीफ करे ये चीज़ तो मुसलमान सासिया है लड़े सोवर यार इतना आज जनाबी मोहम्मद रसूलुल्लाह सही पहले तंजीम तिमोटिरिशन Tadi asalnya asha akhir fajar, bagi hadir asha sahing istiqamah, sahijah misah dari fajar ini mana? Kualin pada susu dah jalan suruh, kaya usah. Kualin pada susu sunya ran kasam pada, sutai itu fitnah. Tadi tu as suar yar juli terus di kirimas. Tadi tu as khanda di rasul juli fajar masa ini baik. Asha aspek itu masih pun thawan. Ayat ini baik, kerana Hussein Hasan niat ni tidak baik juga. Ia niaran, pihak mudah sorawan, entah mana, cangkang mana, patut saya jelaskan. Ia pihak itu yang bina, koi kah, koi suud kah, baca man, koi ni nak, itu kusparan pun. Ya, sahih. Ya, hakikat ini yang pejat pernah ini. Almarhum Hasan Jawa, agar ada solat yang mudah malas ni, agar jalan jikirah cuma ini macam mana tu? Jalan jikirah sih, tak kasi iman sahih. Sehingga misalnya fajar zikir kerana malam bos kasa, sahaja sebab ini kata ni tuan macam dar, ini kaya masalah yang mereka sudah mesti pecah, bos yang sulit itu serba. Terus kami,
سوت خار بين ما حرام فرما چھا نہ چھا کوئی نہیں کوئی مت شوئی نہیں تو یہ کرو بڑا عمل رہبر اب زوج پن پان پتہ ہے تو فکر نبی کیا ہے صحیح چل خدا تو رسول دین او کام ہے گل میں دائیں لا الہ محمد رسول اللہ روشن بڑی بان